قابل، هن جي ٻنهي سترن تي فائر ڪر، جيئن گوڏن مان ٽڙڪاٽ نڪرنس. ڪيانس ٿو. هڻيس، ڏسين ڇا ٿو؟ ڪارتوس ناهن ڇا رپيٽرن ۾؟ ڪارتوس کوڙ آهن. هڪ فائر ڪري ڇڏيائون. ات ٻه خرچ ٿيندا. سڀئي خرچ ڪر. ٻه ڇو؟ زبان بند رک، نه ته وات ۾ گولي لڳندئي. سڄي عمر ڳالهائڻ لاء تڙپندين. گولن سان گهيرجي ويندو. ها، بچندو ئي نه ته ڳالهائڻ لاء ڇا تڙپندو. ڇڏيو يا ماريو، مون کي ان جي پرواهه ناهي. اڃا تون اڀامين ٿو؟ اڙي تون هتان جو آهين ئي ڪونه ته هتي ڇو ٿو رهين؟ ڇا وڃي تنهنجو اسان جي برادرين جي جهيڙن سان؟ هڪ شرط تي ڇڏيندوسانء. شرط؟ ها، ان تي واعدي سان عمل ڪرين ته جان بخشبئي. ٻڌاء. هن تر ۽ بهرام خان کان هليو وڃ هتان، جيئن نه ڏسان هتي. ۽ ان تي عمل ڪرين ته توکي ڇڏيندس، نه ته تون به بگن سميت بارود جي باهه ۾ سڙي راک ٿيندين. هي ٽل ڪري آجو ٿي ويندو. نه ويندو مظهر کان پري. منهنجو به شرط آ. تنهنجو شرط؟ ها منهنجو به شرط آ. ٻڌاء. تون بگن کي ڪجهه نه چوندين، پوء مان هليو ويندس. اهو شرط قبول ناهي، مفت ۾ مارجي ويندين. بگن پنهنجي شرارتن کان نه مڙندو ۽ اسين کيس سيکت کان نه مڙنداسين. هتي تون نه هج، بس. ٺيڪ آ، نه هوندس، پر ڀيرو ڪٽيندس پيو. واعدو؟ واعدو. ڇڏيوس قابل. نظر هيڏو ئي آ اسان جو. معلوم آ، پر هن کي به معلوم ٿئي ته اسان معاف ڪرڻ وارا به آهيون. کيس پتو پئي ته شينهن به پنهنجو شڪار چنبي ۾ آيل ڇڏي ڏيندو آ. جي وري سامهون ايندو اٿس نه ته چيري ڦاڙي رڙڪي ويندو اٿس ۽ ٻيهر نه ڏسائين. جي ڏٺو مئي نه ته پنهنجي حياتي لاء واجهائيندين. هيڏانهن ڇا ٿيو اٿئي جو منهن چٻو ڪيو ويٺي آهين؟ توسان آهيان نه، گونگي آهين ڇا جو جواب نٿي ڏين؟ نٿي ڏين ته وڃي ڇا آهين پاء؟ آئون به ڪا اهڙي واندي ته ڪو نه آهيان جو توسان ڳالهايان، توکي منتيون ڪيان. ٽيمچڻ ميسڙي کڻي هاڻي مان ڪيو آ. چاچي مان ڳالهايان نٿي ته به ڳچي ۾ آهين. اهڙو لقاء ته مون ڪٿي به ڪونه ڏٺو. ۽ مون کي به لاچار ڪونهي توسان ڳالهائڻ جو. آئون ڪو توسان ٿي ڳالهايان ڇا؟ ها منهنجي مرضي آ پنهنجي منهن سان ٿي ڳالهايان. پنهنجي گهر ۾ اوڌر واري ٿي هاڻي وري مون تي ٿي الرون ڪري. رسو ڳچي ۾ وجهي ٽنگيائين ڪليء ۾. امان، ها گهڻا ڏينهن ٿيا ڄڻ توکان چڪر به ڏئي اچان ۽ هي سوکڙيون به کڻي آئي آهيان تنهنجي لاء ۽ ڪوڪلا ٻير گوار به ذري ڏئي چيانس. هاء هاء، هڪڙي اڳئي گهر گند ڪيو ويٺي آهي. مٿان وري ٻي آئي آهي. سوکڙي ته ڏس، وري کڻي ڇا آئي آهي هتي. ڪيڏي نه تڪليف ڪئي اٿس. هيء ٻير گوار آهي. ٻير ڄڻ ته هتي آهن ئي ڪونه، اسان ڏٺا ئي ڪونه نه. پهريون دفعو ٿا نالو ٻڌون ۽ گوار، گوار ته ائين لتاڙجي پئي. سارا ڀيڻ، اصل ٻئي ڪم سان آئي هيس. هي ته مڙئي دل چيو ته کڻي آيس. ٻيو ڪم؟ ٻيو ڪم وري ڪهڙو تنهنجو مون ۾ ڦاٿو ها؟ ڪم آهي، رڳي تنهنجي مڃڻ جي ڳالهه آ. ڏٺي ته وڻي ئي نه، وري ڪم مون ۾ ڦاٿو اٿس. هي ته ڏس ڄنڊا ڇوڙي ڪيئن بيٺي آ. سمجهان ٿي، گهرندي هاڻي هن مهانڊي جي اجازت ته ڏيس موڪل ته وڃي وڃانس. ٻيو هاڻي تنهنجو مون ۾ ڪم ڪهڙو ڦاٿو؟ ادي ٻيو ڪم آ، اجازت وٺڻي آهي تو لاء. مون لاء اجازت؟ ڌاڻو جو مطلب آ ته تنهنجو راضپو وٺان ته پوء ڌنوء کي وٺي دهل وڄائيندي اچان. دهل وڄندو آ، ڌنو هلندو ايندو آ ته به چوندو آ. پر چوندو اهو ئي ايندو آ، ڀلا فقير ويهي يا وڃي. هي ڳالهه ته ٻڌ، تون چوڻ ڇا ٿي چاهين چنڊي؟ ادي سارا، ڌاڻو صدقو وڃي، ڏس مون کي اڇا پئجي ويا آهن. ڏس نه توکي هڪڙو به اڇو ڪونهي ڪو، جاڻ جماڻ ڏنڊي ٽوڙي لڳي پئي آهين. ڌنو واندو وتي ٿو ڦرندو، راضي ٿين ته ٻنهي جو توکي نڪاح ڪرايان. ۽ واهه جو جوڙي ٺهندي. ها ها تون گهر ويٺي مون کي اهو چوڻ آئين، ڏائڻ مون کي نظر ٿي هڻي. هل هتان، نه ته مانڌاڻي کڻي مٿي مان مڌياڻا ڪڍنديسانء، نڪر. ها مڌيڻا ڪڍندينء جو ڌاڻو اصل موهي آ. ڌاڻو ڌڻڪي آ، نڌڻڪي ناهي. چڱائي جي مار خبر نه چار. اي جواڻ جماڻ لڳي ويٺي آهين، ڌنو جهڙو ڌڻي ٿي هٿ ڪري ڏئين ته وري نخرا ٿي ڪرين. دل ۾ خوش ٻاهر وري ڪاوڙ. اما، چاچي نه مڙندي، تون ئي ڇڏ. توکي چيو اٿم نه ته هتي نه ايندي ڪر. وڃان ٿي وڃان. هن بگيء ڳيريء لاء ڌنو جهڙو ڳيرو ڳوليم ته ڪو ڪسو ڪم ڪيم ڇا؟ ڌاڻو ڌڻڪي آ، ڌڻڪي ناهي. آئون چوانء ٿي نڪر هتان. اهي وار کوهي اهي هٿ ۾ نه ڏئي وار. نڀاڳي هتي وري آئي آهي ۽ ڪجهه شرم ڪر ڪجهه حياء ڪر ها پنهنجو ڌنو وري هاڻي هيڏانهن ٿي موڪلي ۽ سنڀالي رک اهو پاڻ وٽ ها هاڻي آئنده تون هتي آئي آهين اهي تئي سان منهن ڪارو ڪنديسئين ڏائڻ اهي سنڀال انهي ڌنوء کي اهي تو وٽ سٺو لڳندو انهي سان عشق جون ڳالهيون ڪر ڪو شرم حياء اچيس ٿو ها. مگهن. جي سرڪار. تو وارو گوهرام گم ٿي ويو آ، واڙجي ته نه ويو؟ ٿي سگهي ٿو قبلا، يڪو نظر جو نه آيو آ. ڪٿي پٽ ڪري ڀڄي ته نه ويو؟ ڀڄڻ جهڙو آهي ته ڪونه، وري به ماڻهو آ سردار. مٽجڻ جي مند نه موسم، جي ناهي ته خير آ سردار. ها قبلا، بگن پاڻ به مڙس آ، ڇو ته بگن جي سٽ، بگهڙ جو جهٽ. هن ته وڏيون ڊاڙون هنيون. ڪري به ڏيکاريو آ گورام قبلا، توهان وٽ مڃيو ٿي، اونئين به هوندي ناهي. آهي، پر ان ڏينهن کان وٺي ظاهر ئي ناهي. کپر کائي ويس ڇا؟ ڪنهن کي کپر کائي ويو سردار؟ تون اچي وئين نه گورام، سردار تنهنجي لاء ڏاڍو پريشان هو. ڇو ته؟ يڪو گم هئين تڏهن. توهان ڳالهين کان سواء ڪهڙي سار لڌي، ٻڌايو سردار؟ سار؟ ڇا ٿيو هو توکي؟ مظهر وارا اغوا ڪري ويا هئا. اغوا؟ ها سردار، اوچتي گهيري ويا بگن جي پلاند ۾. پوء ڀڄي نڪتين يا ڀڄائي نڪتين؟ وجهه مليو ته نڪري آيس، پر کين پوپٽيون پڙهائيندس. موٽي اچان ته ڳولي ڳترا ڪندس انهن کي. موٽي اچي ڪاڏي ٿو وڃين؟ ڳوٺان چڪر هڻي اچان، گهڻا ڏينهن ٿيا آهن. يا دٻ سان دستانا هليا ويا گهرام. بگن، بگن ناهيان، گهرام آهيان، گهرام. گهرام، تون نٿو ڄاڻين. ڄاڻان ٿو ۽ تون به ڄاڻين ٿو. بس ايترو چوندس ته سرهين ڇڊري نه، گهاٽي پوکيو. خبرن جون کوڙيون ۽ ببڪين جون ڀريون، باقي لڀي قبر ۾ روح ڪونه، زور وري ختمن تي. بابل، لڳي ٿو ته ناراض ٿي ويو. رڳو ئي وڃي ناراض ٿئي، ان کان سواء جهان نه هلندو ڇا؟ بهرام خان جي لاء کوڙ ماڻهو. زمين تان چڇڻو ناهي، متان سڀاڻي شهباز خان مهڻو ڏئي. قاسم، موٽڻ مهڻو آ، مهڻو آ قاسم. ڏس نه همت سان جيئن سنگار خان جي اٿپ دٻجي وڃي. دٻجي ويندو انور. نثار، اڄ سردار سنگھار خان سان نينهن نڀائڻو آ. سردار تان سر گرڀ ۾ آر پوئتي نه هٽبو. گهٻرا نه ميهار، مڙسي سان مقابلو ڪر. نثار تون پاڻ کي سنڀال، مان ٿو اڏايان هنن جون کوپڙيون مولا جي مهر سان. انور سنڀال پاڻ. سر. پرواهه نه ڪر انور. ميهار يار مٿي کي چڪر ٿا اچن، نڪرون. اري باقي قبضو ائين ڇڏائبو؟ پوء صحيح سنڀري حملو ڪنداسين ميهار. مان چوان ٿو مر، مر ته اتي ئي پوريائين. ائين نه ڪر يار. هل ڀلا، مان ٻيا همراهه وٺي هتي ٺهيل انهن جي لاٽي ٿو ساڙيان. حسين صاحب هوش ڪر، هنن کي ٻئي دفعي ڏسبو. اڙي ڪاڏي ٿا ڀڄو؟ قبضو ٿا ڇڏائن. ها ڄڻ قاسم ڪرنٽ ئي ناهي. انور کي سنڀال شامير، ظفر زمرڪ آ، زمرڪ. ها سنڀاليانس ٿو. خير اٿس ظفر، هڪ اڌ ڇرو اٽڪيو اٿس. هاڻي ايندا نه ته سما نه ويندا. ظفر به زمرڪ آ، زمرڪ. ستار. جي. تون هتي ڇو نٿو اچين؟ آيو ته آهيان. اهو اچڻ ٻه پل به نٿو ويهين. باقي ڪيئن ڪيان؟ منهنجي دل چوندي آ ته هڪ پل به پري نه ٿيان. مران به توسان ته جيان به توسان. گهمان، اٿان، ويهان به توسان. ڪنول، دلين جا سودا ته دليون ڄاڻن. باقي منهنجي دل به ائين ئي چوندي آهي. دليون خواهشن جا خواب ساڀيان نه ماڻينديون آهن ڪنول. مان ائين چاهيندي به نٿو ڪري سگهان. تون صبر کان ڪم وٺ ڪنول. آخر ڪيسيتائين ستاره هن دل ۾ تنهنجي پيار جي ٿيل برف باريء کي توکان ڌار واري احساس جي نه گرمي لڳندي آ ته پگهرجي پاڻي ٿي ويندي آ. سارو وجود ٻڏڻ لڳندو آ. ڪنول. چيو ستاره. دل جي آئيني ۾ تنهنجا ئي عڪس آهن. بار بار چوندي رهي آهيان ته ممڪن بڻائي. مان نه مٽبس، مري ويندس، پر توکي نه وساريندس ستاره. تون به مون کي نه وسارجين ستاره، نه وسارجين. ڇا ٿي سوچين ڪنول؟ امان، ڊاڪٽر ستاره کي هتي ڇو نٿي رهائين؟ ڇا ٿي چوين ڪنول؟ ڪجهه به، ڪجهه به نه ادا. ڪجهه ته چئي. ڇا چوندي ستار لاء؟ جيڪڏهن چيائين ستار پنهنجو آ. آهي امان پنهنجو. ان لاء عزت ۽ احترام آ. ان جو مطلب اهو ناهي ته اسان ان کي ڳاٽي تي چاڙهيون. ائين ته شفن ڌاريو آ ڇا امان؟ مامي جو پٽ آ. مظهر چاچي جو پٽ آ. پر انهن کان وڌيڪ ستار لاء احترام آ. ڇڏ اها پچر. تون اهو ته ٻڌاء مظهر کي تون ڪجهه چيو آ ڇا؟ نه، ڇو چوندومانس؟ وڃڻ وڃڻ جون وايون ٿو واري. ڪيڏانهن؟ ڪچي واري ڳوٺ ڏانهن. توهان کي چيو هئائين ڇا؟ ها، ٻه ٽي دفعا ذڪر ڪيو هئائين. مون کي ته ڪل ئي ناهي امان. پولار کي پڄڻ جي لاء ڪيترا به پر هڻي پڄي نه سگهندين، نه ئي اتي توکي هوا ملي سگهندي جو ساهه کڻي سگهين يا پر هڻي سگهين. تون قبضو ٿو سمجهين زمين تي؟ قبضو تو ڪيو آ، توکي رهيل حساب ڏيڻو پوندو. شهباز خان، سنگهار خان تنهنجي سامهون شيهي جي ديوار بڻجي بيهندو ۽ ها شيهي جهڙو جگر ۽ گردو کپي. شهباز خان جي گرمي شيهي جي ديوار کي پگهاري پار ڪري ويندو. پنهنجو رت ست زندگي ته ڏئي سگهي ٿو پر زمين جو هڪ انچ ته ڇا پر هڪ سوت به نه ڏيندو سنگهار خان کي. توکي جيڪو زور لائڻو آ لاء. جيڪي ماڻهو ڪٺي ڪرڻا ٿي ڪٺي ڪر، موڪليان توکي. شهباز خان، زمين سنگهار خان جي آ ۽ سوت به سنگهار خان کي نه ڏيندين. مون نه جڏهن راڄ کي چيو ته تنهنجو تر تپي ويندو، حويليء تائين محدود ٿي ويندين شهباز خان، حويليء تائين محدود. ۽ تون وک به پار رکي سگهين نه ته پوء شهباز خان نه سڏجانء، نه ڏي دعوت رتو ڇاڻ کي. نه چور خونريزيء جو چرخو، سڀ ڪجهه ڀسم ٿي ويندو. مون وٽ رڪارڊ آ، توکي اڳ ۾ نه پئي چيم، ائين اڄ تائين توکي نه پئي چيم، تو کاڌي کنئي، اڄ تائين مون زبان تي آندو؟ جي مون سان رڪارڊ نه ڳالهائي ها ته توکي ائين ڇو چوان ها؟ تون تر تپائڻ ۽ مون کي حويلي تائين محدود رکڻ جي ڌمڪي ٿو ڏين؟ مون هٿ آيل زمين جو مختيارڪار کان دنگ ڪڍرائي لانڍي اڏائي ٿم. اوستائين وڃي ڏيکار، مڃي ٿو مانء. نه رهندي لانڍي، نه رهندو تنهنجو ڳوٺ. سنگهار خان، ڌرتي ڌڏ آ ۽ ها ڌرتي ڌڏي نه ته تنهنجا قدم به نه کپندا. شهباز خان، اها لانڍي تنهنجي سڀاڻي تائين نه رهندي، نه رهندي تنهنجي اها لانڍي سڀاڻي تائين. هه! آئنده لانڍيء ڏانهن لوڻو به ڦيرائيندين نه ته ڦڪائي محسوس ٿيندئي. آئنده ڳالهائڻ جي ضرورت ناهي سنگهار خان تنهنجي. سردار سنگهار خان بولاٽيون پيو کائي ڇا؟ سندس لهجي مان لڳي پيو ته بوکلائجي ويو آ. نه آئي اٿس ڪڏهن شهباز خان جهڙن جي سٽ. گوهر هاڻي ان جون اکيون کلي وينديون ته شهباز خان ڇا آهي؟ بلڪل بابا سائين، شهباز خان جي اڳيان اهو سنگهار خان بيهندو ڇا؟ ڏيڏري ۽ زڪام مولا جو شان آ. گوهر همراهن کي الرٽ ڪبو تڏهن سرسي ٿيندي، سرسي. ٿيس مومل کان سهراب ڏاڍي تڪليف ۾ آ. سا ته سڌي ڳالهه آ ڌاڻو، سمجهي سگهان ٿو. هن واري وري ٻيو خيال آيو آ سهراب. ڪهڙو؟ ڌنو مان جند ڇڏائڻ جو. ڪيئن؟ ساران کي چيم ته ڌنو ڌڻي بڻاء. ڪندي ته باٺا باٺا وتي، پر هڻڻ وارو ڪونهي. ڇو ته؟ متان اهو ٻيهر چوين، سوڍل ٻڌئي ۽ ٻڙڌڪ مچي. سوڍل ڪراچي ۾ ستو پيو آ، جيستاڻي ايندو، تيستاڻي ڌنو لانئون لهي ڌڪي وڃي گهر ۾ هڻندس. منهنجي جان آجي ٿيندي، باقي سوڍل آيو نه، ٻڙڪ وڌئين ته ڌاڻو به ڌڻڪي آ، نڌڻڪي ناهي. ٿاڻو ٿاڻو خدا کي مڃ، اهو سينگاري مڇيارو وات بند ڪر نه ته. نه ته ڇا ڪندين تون، ٻڌاء؟ ناري جو ڄرڪو ٿو ڄاڙي هڻي ڌاڻو سان، ڌاڻو ڌڻڪي آ، نڌڻڪي ناهي. وڌ مان وڌ اچي ڌنو ۽ سارا جو نڪاح ٽوڙائيندو، ٻيو ڪهڙو انگوٺو پٽيندو سوڍل؟ هه، ڌاڻو کي ٿو ڌمڪي ڏئي. خدا جو ٿو ملاحظو ڪيانء، نه ته مڏي ڪاتيء سان ڪهي. ڪورا ڪري ٻوريء ۾ وجهي وڃي واهه ۾ اڇليان. تون مون کي واهه ۾ اڇليندين؟ منهن ڏٺو اٿئي پنهنجو؟ وڏا ڪڪڙ، ڌاڻو ڌڻڪي آ، نڌڻڪي ناهي. سدائين بيعزتيون، سدائين بدڪلامي. اڄ تنهنجي زندگيء جو آخري ڏينهن آ ڌاڻو، جي ڇڏيائين ته حيف آ مون تي. سهراب! سدائين بيعزتيون ڪري هيٺاهين ڪري بچي ويندي هئين. اڄ بچيئين ته نئين ڄائينء. ڀر ڪلمو نڀاڳي ري نه. ها؟ ڪهاڙي ڪير کسي ويو؟ مان ڌنو فقير ڌماليء جو جن آهيان. شڪل ۾ به ڌنوء جهڙو ۽ منهنجو آواز به ڌنوء جهڙو آ. ڌنو جيل ۾ آ، مون کي موڪليو اٿس ته سهراب جي سسي کڻي آ. ماسات ڌاڻو کي تنگ ٿو ڪري، توکي فارمي ڪڪڙ بڻائيندس. ها، فقير ويهي يا وڃي؟ وڃي ٿو فقير، ماسات کي ماريندين ته رت ۾ ڳاڙهو هوندين. وڃي ٿو فقير. ڪهاڙي، رت، هڻ ڪيئن ٿي؟ اڃا هڻ ڌاڻو کي، ڌنو فقير جي جنن کي لڳي آ ڪهاڙي. اچي ڏمريا، هاڻي تون بچندين ئي ڪونه. اڃا چوين ٿو ڌاڻو ڌڻڪي ناهي، ڌاڻو ڌڻڪي آ، نڌڻڪي ناهي. وري نه ڌنوء جا جن آئي ته گاجي شاهه جي درگاهه تي سرندن تي سروز ڪندي. اچي به ڏسي ڌنو يا ڌنوء جو جن ته مان دنبورا وڄائي ڊانس ڪرائيندوسانس. خيال ڪر وڃجانء سهراب، ڌنو جا پير زور اٿئي. متان زرڙاٽ ڪرڻو زيدي وڃي پهچين. يار مظهر، مان ته حيران آهيان ته ايس ايڇ او مون کي پيو منٿ ڪري ته خبر اٿئي ته ٻڌاء. هاڻ مون کي خبر هجي ته ٻڌايانس نه. ڇا لاء منٿ پيو ڪري؟ يار ڪوئي مراد آهي جنهن فون ڪيس. ان لاء منٿ پئي ڪيائين ته هن کي پارت ڪر متان ڪا گڙٻڙ ڪري. يار اهو مراد ڪير آهي؟ تون سڃاڻيس؟ ڊاڪٽر ستار، سڃاڻ کي ڇڏ، اهو ٻڌاء ته ان جي چوڻ تي دادن کي ڇڏيائين؟ انهيء جي ڪري ڇڏيائينس. دادن ٿي ٻڌايو. هوندو، تون ٻڌاء. ڇا؟ ڪاڪي سليمان ٻڌايو، هتي شفن آيو ۽ بيهودگي ڪري ويو آهي. توکي ٻڌايائين ڇا؟ مون کي دادن لاء نياپو ڏنائين. مان نياپي کان ئي اڳ هتي هليو آيس. توسان هيڏي ڳالهه ٿئي ٿي ۽ تون نٿو ٻڌائين؟ ٻين واتان ٿا ٻڌون. اهو مناسب ناهي ڊاڪٽر ستار. ڏس مظهر، مان تيليء مان ٿنڀ نٿو بڻائڻ چاهيان. جي دادن کي خبر پئي ته بگڙي پوندو ۽ جي بگڙي پيو ته سندس وري طبيعت به بگڙي ويندي. هينئر منهنجي طبيعت بگڙي وئي آهي. شفن آهي ڇا جو تنهنجي گستاخي ڪريان؟ خبردار! پاڻ کي مون وارو سمجهه. خبردار مظهر، جي منهنجي لاء عزت اٿئي ته فائر نه ڪجان، باقي هن سان مان پاڻ نبرندس. ڊاڪٽر، ريگر رپيٽر، جيڪڏهن ڀاڪر هڻي ۽ اڇليومانء نه، ڀاڻوٽ وڃي دنگ تي. بڪواس بند ڪر. تون پاڻ کي مڙس ماڻهو ٿو سمجهين، باقي اسين بزدل آهيون. اها سوچ مٿي مان ڪڍي ڇڏ ته هٿيار هلائڻ صرف توکي ايندو آ، هٿيار هلائڻ مون کي به ايندو آ، پر مان هٿيار تي علم، عقل ۽ فهم کي فوقيت ڏيان ٿو. ڪو ٻيو هجي ها نه ته هن مهل ڌوڙ ٿي وڃي ها. ڊاڪٽر، نه ڏي، ڇپن جي بت کي باهه نه ڏي. ڊاڪٽر، چئينس ته هتان هليو وڃي، نه ته. هليو وڃ شفن، بنا دير هتان هليو وڃ، باقي تنهنجو هي رپيٽرڙو باقي سهراب کي پهچائيندس ۽ ها کيس دانهن به ڏيندس، پوء تون ڪاڪي سهراب کان رپيٽر وٺي مون کي مارجانء، ڏسي رهندس. مان توهان ٻنهي کي ٻڌائي ٿو ڇڏيان، سڀاڻي جي سج ۾ توهان ٻنهي جا لاش ريس ڪئنال ۾ لڙهندا. ستار تو هن جو سر بچايو آ، نه ته مظهر معاف نه ڪريس ها. ۽ هيڏانهن تون ڌاڻو ۽ ڌنو کي وڃي برغلائي آئي آهين. نه ته انهن جي ايڏي همت جو گهر ويٺي مون سان اهي ڳالهائي وڃن ها. صبر ڪر، صبر ڪر، مون تو لاء بندوبست سوچي ڇڏيو آهي. لاڳيتو هڪ ڀيرو جان آجي ڪرائيندس. چاچي، ڪر جان آجي، باقي بهانا نه ڳول. چاچي، مان سڄو ڏينهن توسان گڏ، ٻاهر نڪران ئي نه. باقي مون کي پر ته ناهن جو اڏري وڃي امان وارن کي برغلائي ٿي اچان. اي خدا جي قدرت، آهين به وڏي حور پري جو توکي هاڻي پر ٿيندا تو سائين اڏامي وڃي ڇينڻ هاري ٿلهي تي وڃي ڇم ڇم ڪري ڪرندي ۽ ڪچهريون ڪري موٽي ايندي. خدا جي قدرت، ڪاڇي جي گلوئي به مان نه ڪيو آهي. ۽ نڪ ته ڏس پنهنجو، هي چپ ته ڏس، هي اکيون ته ڏس ڪيئن ٿي ٽمڪائين، ٻوٿ ته ڏس ها جتي ايڏو ناز اٿئي، پنهنجو پاڻ کي حور پري ٿي سمجهين ها. هڪ جنس ڪسي ٻيو وري اگهه ڪرڙو. اڙي هي. چاچي رب کي مڃ، جان ڇڏ منهنجي. ۽ ٺهيو ميسڻي ها، پنهنجن ۾ ته ڪٿي به ڪونه آگامي ها، ساڳي سوڍل جي ڪنڌ ۾ پئي. ٻيو مائي توکي کڻي به ڪير ها، ها ڪير ليکيندو هو؟ اهو سوڍل آ، جنهن ڪرڙي تي ڳاڙهو ڪپڙو ڏسي کڻي توکي مان ڏنو، نه ته تو جهڙي ميسڻي کي ڪو اک کڻي به نه ڏسي. چاچي، هاڻي يا مان زهر کائيندس يا وري پوء توکي زهر ڏيندس. تون مون کي زهر ڏيندينء ۽ ساران کي زهر؟ ساران تنهنجو سر کڻندي، لاڳيتا تنهنجا لاهه کڻندي. خبر آ، خبر آ مون کي تنهنجي سڄي آ. ۽ اتي ته ڏاچين جا ليڏوڻا ميڙيندي هئين ۽ هتي اچي پنهنجو پاڻ کي ڏاڍي بالابزادي ٿي سمجهين. ساران کي ٿي زهر ڏي، خدا جي قدرت آ، هي ٿي هاڻي مون کي زهر ڏي. آئي هو، اڃا چئي ٿي ميسڙي نه آهيان. پنهنجي پر ۾ اهو ٻڌائڻ چاهيندي ته ويچاري سان وڏو ويل آهي ۽ جيڪو مون کي زهر ڏنئي ها، اهو وسري وئي. هاڻي کڻي هينڪاٽ شروع ڪيا اٿئي. ادا ظفر، ٻڌين ٿو نه چاچيء جا لفظ؟ پڦي، تون به ڪجهه ته قياس ڪر، ڇو اچي هن ويچاريء سان ويل ٻاريو اٿئي؟ ڏس ظفر، تون هن جي پاش نه ڪندو ڪر، توکي مون روڪيو آهي نه. پڦي، وري به هٿ ٿو ٻڌانء، ڇو ايڏو قهر ٿي ڪرين؟ مون نه ڪيو آ، آه غريبا قهر خدائي. منهنجي مندر جو بيگناهه قتل ڪيائون. انهيء جو عذاب الله پيو انهن کي ڏئي، باقي آئون انهن تي ڪهڙو قهر ڪندس. ڀيڻ، صبر ڪر، نه ڪندي ڪر پڦي جي ڳالهه دل ۾. سوڍل کي پهچڻ ڏي، پهچڻ ڏي ان کي ته مان ان سان چٽو ڳالهايان، پوء ڏسان ته پڦي ڪيئن ٿي توسان قهر ڪري. ظفر به زمرڪ آ، زمرڪ.